سامهون ويٺو هجين، توکي ڏسندو رهان، توکي تڪندو رهان، مٺا ڏسندو رهان، توکي تڪندو رهان، مٺا ڏسندو رهان. هلي آ هلي آ هڪ بار هلي آ، هلي آ هلي آ هڪ بار هلي آ، سهڻا توکي ڪهڙي خبر، مٺا توکي ڪهڙي خبر، سهڻا توکي. S K T V channel ۾ توهان سڀني درشڪن جو سواگت آهي. هن وقت مان آهيان دلي ۾ ۽ توهان کي هڪ وڏي شخصيت سان ملاقات ڪرائي رهيو آهيان. اسان سان گڏ اڄ آهن اسٽوڊيو جي اندر دلي ۾ اجي مڪيش جيڪي هڪ راڪ اسٽار آهن. اهو دلي آيل آهن اسان به دلي ۾ آهيون ته هڪ ملاقات انهن سان ڪرائي رهيا آهيون. اجي مڪيش جي توهان جو سواگت آهي. سڀني درشڪن کي جئي جهوليلال ۽ سڀني کي ڍير سارو پيار سنگر اجي مڪيش ۽ مڌيه پرديش جي پاران. اجي جي توهان ٻن ڏينهن کان وٺي دلي ۾ آهيو اهو جيڪو هڪ وڏو فنڪشن ٿيڻ وارو هو هتي پنجابي باغ ۾ 28 تاريخ جو چيٽي چنڊ جو توهان کي هتان جو ماحول ۽ هتان جو پروگرام ڪيئن لڳيا ان جي باري ۾ ٿورو درشڪن کي ٻڌائيندا. لک ٿورائتو آهيان مان ڪي دلي پنجابي باغ، سنڌي رائل ڪلب ۽ جاگرتي سڀا جنهن منهنجي مٿان وشواس ڏيکاري ۽ هي وڏو پروگرام جاتي 5 کان 10,000 سنڌي پبلڪ هوندي آهي ۽ ميلي جو آنند وٺندا آهيون سنڌي نئون سال چيٽي چنڊ جي نمت هيو پروگرام آيوجن ٿي رهيو هيو ان ۾ تمام سٺي سٺي ڳالهيون سنڌيت جي لاء سنڌي لٽريچر سنڌي ٻارن کي ڪامپٽيشن اسان جو سنڌي ساهتيه ڇا آهي اتهاس ڇا آهي ميوزڪ ڇا آهي ان جي باري ۾ ٻارن کي ناليج ٿئي جانڪاري ٿئي ۽ اسان جي سنڌي ڀاشا کي اڃا واڌارو ملي ان جي لاء اهي سماج سنڌي سماج هر شهر ۾ هن پرڪار جا پروگرام ڪري رهيا آهن ۽ اسان ان جو حصو آهيون ان جو پارٽ ٿيندا آهيون اتي وڃي پنهنجو پروگرام ڏيندا آهيون ته اسان جي لاء به خوش قسمتي آهي جو هتي آيا آهيون ۽. اجي جي ڪلهه توهان جو اسان پروگرام ڏٺو ۽ اهو به ڏٺو ڪي توهان جي گانن تي توهان جي سنگيت تي ڏاڍي درشڪ ڏاڍو جهومي رهيا ها نچي رهيا هي توهان هڪ هندستان ۾ سنڌي سماج جا اڀرندڙ راڪ اسٽار آهيو توهان درشڪن کي ٻڌائيندؤ ڪي هيء جرني توهان جي ڪڏهن کان ۽ ڪيئن چالو ٿي. جرني ته ڪافي پراڻي آهي پر مان ايڏو پراڻو توهان کي نه وٺي ويندس بس منهنجو اديشيه اهو آهي ڪي اسان گهر گهر تائين سنڌيت پهچايون جيڪا اسان جي سنڌي ڀاشا ڪاڏي وڃائجي وئي آهي ولپت ٿي وئي آهي ان آڏمبرن ۾ ڏيکاون ۾ ته مان اهو ئي چاهيندو آهيان ڪي سنڌي ڀاشا اسان جي امر رهي سنڌي ٻولي جيوت رهي گهر ۾ ٻارن کي سنڌي اسان سنڌيت جو اتهاس اسان سنڌي جي قرباني اها ان جي باري ۾ جانڪاري اسان ٻارن کي ڏيون ۽ ڪنهن نه ڪنهن روپ ۾ اسان ٻارن کي ماڊيفڪيشن ڪري جيئن هاڻي سنڌي اسان جو سنگيت آهي ڏاڍو پراڻو پراڻو سنگيت آهي وراثت ۾ ڏئي ويا آهن اسان جا ڪوي اسان جا ساهتيڪار اسان جا لريسسٽ جيڪي ڏئي ويا آهن ان کي اسان ماڊيفڪيشن ڪري ۽ ماڊرن روپ ۾ ٻارن تائين اسان پهچايون ٿا ته ڪنهن نه ڪنهن نموني ٻارن تي ڪنن ۾ سنڌي آواز، سنڌي گيت گونجن ٿا، سنڌي ناٽڪن ۾ ٻار ڀاڳ وٺن ٿا ته انهي بهاني هر اهي ميلا سنڌين جا لڳندا رهندا ۽ ٻارن کي اسان پنهنجي سنڌيت سان روبرو ڪرائيندا رهنداسين. اجي جي منهنجو توهان سان سوال اهو آ توهان جي اهي جرني ڪڏهن کان شروع ٿي آ توهان گهڻن سالن کان راڪ اسٽار جي روپ ۾ هتي منچن تي اچو ٿا پيا اهو ٿورو ان جي مٿان جانڪاري ڏيو. دادا دادا توهان کي مان صبح کان ڏسي رهيو آهيان جي دادا پاڻي به گهٽ پيتو هوندو ۽ مون کي به مونکي ايڏي محنت دادا جي لاء ايڏي زوردار تاڙيون ۽ دادا لاء مان اهو چوندس جيڪا دادا جي جيڪا هي مشڪ آهي هي مشڪ نرالي ٿي نه ته دادا لاء به چوندس هو تنهنجي دامن ۾ آ گهڻو پيار آهي سائو تنهنجي دامن ۾ آ تون پردي ۾ ڀي اٿئين. مون کي 25 سال ٿي ويا آهن سنگنگ پروفيشن ۾ ايندي آرڪيسٽرا ڪندا هئاسين پهلي ڀڄن سنڌيا ڪندا هئاسين ۽ فل پروفيشنل مان ڇهن سالن کان ٿيو آهيان دڪان ڌنڌا ڌاڙي سڀ پاسيرا ڪري ۽ ان فيلڊ ۾ مان پوري ڇهن سالن کان 2016 کان ان فيلڊ ۾ آيو آهيان ۽ سنڌيت لاء جيڪو به مون سان ٿي سگهندو آجيون جيستائين ساهه آهي تيستائين مان سنڌيت لاء ڪم ڪندو رهندس ۽ ڳائيندو رهندس ۽ توهان سان ائين ئي ملندو رهندس ملاقات ڪندو رهندس. اجي جي منهنجو توهان سان هڪ سوال آ ڪي توهان هڪ زوردار راڪ اسٽار جي روپ ۾ اڀري رهيا آهيو توهان درشڪن کي ٻڌائيندا ڪي توهان ڪاٿان سنگيت جي شڪشا وٺي آ توهان جا ڪير گرو آهن. سنگيت جي مان شڪشا ڪڏهن نه وتي آهي. مون ۾ جيئن ننڍپڻ کان ميوزڪ پاڻ ئي هيو، چوندا آهن نه گاڊ گفٽ آهي، ايشوريه دين آهي، سائين جي ماتا سرسوتي جي ڪرپا آهي ۽ بس توهان جي سامهون اڄ ويٺو آهيان ائين. مان درشڪن کي ٻڌائي رهيو آهيان ڪي اجي مڪيش جي اندور نواسي آهن ۽ اهو اسان جي سنڌي سماج جا اڀرندا ستارا آهن انهن گهڻن ئي سنڌي پڪچرن ۾ به گانا گيت ڳايا آهن ۽ سنگيت ڏنو آهي ۽ اڃا ڏينهون ڏينهن اهي اڳتي وڌن S K T V channel انهن کي شڀ ڪامنائون ڏيئي رهي آهي ڪي اهو دن دوني رات چوگڻي ترقي ڪري ۽ سنڌيت جي ائين ئي پرچار ڪندا رهن مان آخر ۾ اهو ئي چاهيندم ڪي اسان جي درشڪن لاء اجي مڪيش جي ٻه لائنون پنهنجي سنگيت جي روپ ۾ گاني جي روپ ۾ ڳائي ڪري خوش ڪندا اسان جي درشڪن کي. سڀ ڪجھ ڇڏي تون آئين پنهنجي وطن جي خاطر سڀ ڪجھ ڇڏي تون آئين پنهنجي وطن جي خاطر ليڪن تو ساڻ آندي ليڪن تو ساڻ آندي پنهنجي اباڻي ٻولي سنڌي اباڻي ٻولي مٺڙي اباڻي ٻولي سنڌي اباڻي ٻولي. جئي Jhulelal ۽ S K T V سڀني کي درشڪن کي دل جي گهراين سان تمام گهڻي گهڻي واڌايون ۽ دل سان پيار توهان سڀني کي. ڌنيواد. اها اهي هئا اجي مڪيش جيڪي اندوري نواسي آهن ۽ اسان جي سنڌي سماج جا اڀرندا راڪ اسٽار. جئي جهوليلال. Programme جي باري ۾ لائيڪ ڪندا شيئر ڪندا سبسڪرائيب ڪندا اسان يوٽيوب چينل اسان جي website S India T V dot com سدائين ڏسندا رهو سنڌي ڪڇي channel S K T V.